امان رڳو ايترو ٻڌاء ته ڪاٺين تي توسان گڏ ڪير هيو؟ مور توکي ڇا چيو؟ ان ڪهڙي بي حيائي ڪئي؟ مجيري، تون به ڪمال ٿو ڪرين. هاڻي نياڻي ويچاري توکي بي حيائي جون ڳالهيون ڪيئن ٻڌائيندي؟ هاڻي مون کي ايترو ٻڌاء، جيڪڏهن هيء نه ٻڌائيندي ته مون کي اصل حقيقت جي خبر ڪيئن پوندي؟ هي نياڻي ويچاري اتان روئندي ۽ سڏڪندي آئي، توکي انهي ڳالهه جو به احساس ڪونهي، تون ڳالهيون ڪهڙيون ٿو ڪرين؟ مائي وڏي، ٿورو صبر ڪر، مجيريء کي پنهنجي حساب ڪتاب سان ڇوڪريء کان پڇڻ ڏي. پٽ، مون کي رڳو تون ايترو ٻڌاء ته توسان گڏ ڪاٺين تي ڪير ڪير گڏ هيو؟ مان هيس، لولو هيو، جمعو هيو ۽ مورو هيو. انهيء مان صاف ظاهر آ ته مور اڪيلو نه هيو. پوء ماڻهن جي سامهون بابا مور توسان بي حيائي جون ڳالهيون ڪيئن ڪندو؟ مجيري ڪاڪا، ادي اتان ڇو رني ڀڳي آ؟ مون کي اهو پاڏي ٻڌايو آ. مور ان جي پويان هيو ۽ پوء مون وڃي مور جي ڳچيء ۾ هٿ وڌا. هاڻي اهي سڀ ڳالهيون انهن جي سامهون ٿينديون. باقي رانجهن جهنگ ۾ جيڪي به گڏ هيا نه، انهن سڀني کي گڏ ڪبو. اهو ميڙاڪو شام ئي ڪبو. مان هلي گهر ويهان ٿو. ڇوڪرا به ڀلي گهر اچن ۽ کڙپيل ڏي نياپو به شام ڪبو. مجيري، توهان وڏا آهيو. جيئن توهان کي مناسب لڳي. مجيري ڳالهه ٻڌ، انهن بي حيائن سان آئون ڪونه ڳالهائيندس. جوان ٿيا آهن، ٻيا به ڇورا آهن يا ڪونه آهن؟ اهو بي حيا هڪڙو ساماڻو آهي، جو ڇوڪرين جو ٻاهر نڪرڻ ئي محال ٿي ويو آهي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.